علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کنا پن عبدالباقی اور کنا تعلق مستونگ بلوچستان آن ءِ۔ اور کنا سن فراغت 2017 ٹی جامعہ تفسیریہ شمس العلوم رحیم یار خان آن مس۔ تو دا 5 سال ئنا دوران اٹ ای کہ ارے خوانفنگ اٹ مصروف اسٹ۔ تو ہندا فیس بک نا اور واٹس ایپ نا ہرا گروپ آک اسر، ہنداتے ٹی جامعہ نا کہ ارے دا ہرا ادارہ ارے، دانا کہ ارے لنک آتے خناٹ۔ تو ولدا ادارہ والا ہرا بھلاک اریر، اوفتے تو ای رابطہ کریٹ۔ رابطہ غان پد کنے دا ادارہ نا اسہ تعارفی ءُ گڑاس مون تننگا۔ ہرا ٹائم ادارہ نا ای تعارف ءِ خواناٹ تو اوٹی اسہ اطمینان قلب اس کنے معلوم مس۔ تو اوکا پد ہرا ٹائم ای داٹی داخلہ ہلکٹ، تو داخلہ ہلنگ آن پد ہرا ٹائم اسباق آک شروع مسر تو الحمدللہ اسباق آتیان کنے اسہ بھلو فائدہ اس حاصل مس۔ تو اسباق آتا ہرا ترتیب ءِ، ولدا اسباق آتیان پد ہرا ٹائم داڑے بسن دا ورکشاپ ٹی، تو ورکشاپ ئنا تہٹی ہرا فائدہ کہ مس او ارا تو ئنا تہٹی ننے متویسس۔ الحمدللہ داڑے اساتذہ غاتتون ننے کہ ارے بالمشافہ ملاقات کرفنگا اور اوتا لیکچر آتے نن کہ ارے بنگن۔ تو اوتیٹی کہ ارے اسہ خو مسائل جدید انگا ہرا مسئلہ غاک اسر اوفتا تے زی آ کہ ارے سیر بحث حاصل مس۔ اور ہرا جدید انگا، پوسکن انگا مسئلہ غاک مونا بریرہ داتا زی آ ہم کہ ارے ننے گڑاس لیکچر تننگا۔ تو داٹی اسہ بھلو فائدہ اس مس۔ تو ہرا سنگت کہ ارے دا گڑانا کہ ارے شوق ءِ تخک تو اوڑان کہ ارے کنا ایلو خواست ہندادے کہ خصوصاً دا ادارہ ٹی کوشش کے ہندا ادارہ ٹی تینا کہ ارے تعلق ءِ وابستہ کے اور ہندا ادارہ ٹی تینا تعلق ءِ تخے اور ہندا ادارہ ٹی دا اوتا کورس آتے کے تو انشاءاللہ بھلو فائدہ اس حاصل مریک۔ تو اللہ تعالیٰ غان دعا ہندادے کہ اللہ تعالیٰ دا ادارہ والاتے نن و دے ترقی ترسا کے۔ وما علینا الا البلاغ۔